ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. تروجید حیاتی ہوئی تروجید حیاتی ہوئی تے شالا تھے ون پد منظور پد نظرہ تو محفوظ روے شالا ہو ون مقصد آدھا پہ اٹر بج بید حیات ہوئی تے شالا تھی ون پد منظور بد نظرہ تو محفوظ روے شالا ہوں ون مقصد پور آدھا پہ آزاڑے سدر اکبر وانگو نا ٹکے وطن تو دور اے میراد پاسڑے کیا دینے ساڑے پیو کونڈیر سلامت وے تے ساڑا ویر اللہ نا تے سلکے تیرے گا سے چمے ہتھ کڑیاں والے وط ہتھ لامے کدوار آنکھ دیا دو سڑنیا نیوہ نا سیخا دیا او ضربات رب جانے کیویں آئے سمدہ ہو سے سر رکھ کے ہتھ کڑیا ٹوریا ویندہ ویر بنیدہ وطن کنو بغداد دے پاس ٹوریا ویندہ ویر بنیدہ وطن کنو بغداد دے پاس جل دیا میں دیر نلا میں بینیا گھننی کے ٹوریا ویندہ رونیاں دا ساریاں کھڑیاں حالت کیڑی اور راندے کھڑیے ہر ایک بینے وال جو کھولے کم علی سینے گلوی لاچا موچم واچا کدا والے آسے ڈساچا جے تائیں ویرن تو نہ آسے روندیاں راسوں خاک روا کے ٹوریا